يبيلك تصير مسوق. اقنعتني بسرعة. لا لا لا، انا خلني streamer وصانع محتوى رايق، اموري تمام. مسوق احس كل شوي تاخذ لك. شوف، عود اسنان، عود اسنان هذا يا جماعة الخير، لما انت تتوهق بالاكل والاكل ينحشر بين اسنانك، تستخدم هذا العود عشان تطلع الاكل. تدرون الاكل ينحشر بين الاسنان وش يسوي؟ لا، الاكل ينحشر بين الاسنان مرات يجد سبيله بين الضرسين، فيصبح هنالك تسوس. هذا التسوس يجيب لك مشكلة في السنين، تروح طبيب اسنان يصكك الابره اللي هو يقص عليك، يقول لك ما تعور، ها، وتقعد كذا مخدر، وبعدين تلاقي كذا الجزء الايمن او الايسر من فمك متخدر وقاعد تسعبل وانت مو قادر تتحكم، وتلاقي نفسك ماشي كذا: ايش فيك يا ابن الناس؟ حد ضاربك بوكس؟ والله ايش تسوي؟ ما كان عندي عود اسنان. والله يمكن انفع مسوق، لكن ما ابي.